ہک فہرست آئی ہے مرحومین دی، تے انہاں واسطے دعا کراؤ چا۔ مفتی قبلہ عنایت علی شاہ صاحب، شیخ غلام شبیر زوار صاحب، مولانا وصی حیدر صاحب، مولانا محمد اسلم خان مرحوم، منظور حسین خان، جیڑھے وݙا مشہور ہن، منظور حسین خان، انہاں دے چھوٹے حاجی غلام اکبر، محمد اشرف خان، علی رضا خان، صابر حسین، نیاز حسین، اللہ ݙیوائے زوار، کریم بخش ملنگ، حاجی خان، غلام شبیر اور شفقت خان دے، حبیب آل دے جتنے مرحومین ہن۔ اے محمد علی خان مرحوم جیڑھے اتھے امام بارگاہ چ انہاں دی قبر ہے، اور باقی غلام عباس خان دے مرحومین، غلام شبیر یا جنہاں دا او ذکر نہیں کر سکے۔ ہاں، شہید جواد حسین خان ساݙے جوان بیٹے ہن۔ اللہ انہاں دے بیٹے دی عمر دراز فرماوے، انہاں دی قبور تے رحمت نازل فرماوے، انہاں دے والدین کوں مزید صبر عطا فرماوے۔ انہاں ساریاں دی دعائے مغفرت واسطے ہک دفعہ سورہ فاتحہ اور ترے دفعہ سورہ اخلاص تلاوت فرماؤ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کریم اللہ، انہاں سورتین دا ثواب، اے جتنے مرحومین ساݙے ذہن اچ ہن، جنہاں دے ناں چائے ڳئے یا جنہاں دے ناں بھل ڳئے، ذاکر ریاض حسین رتوال اور باقی مومنین و مومنات ساݙے علاقے دے، خاندان دے جو فوت ہو ڳئے، جوار ائمہ جگہ عطا فرمائے، اعلیٰ علیین اچ مقام نصیب فرمائے، انہاں دے قبر دے منازل آسان فرمائے، برزخ دے منازل آسان فرمائے، قیامت دیاں ہولناک گھڑیاں شفاعت محمد و آل محمد توں بہرہ وند فرمائے۔ اس مدرسے کوں دن دونی رات چونی ترقی نصیب فرما۔ علماء حق دا سایہ ساݙے سر تے قائم و دائم فرما۔ امام زمانہ دا جلد ظہور فرما۔ ساݙے دعائیں جتنے ہن ڳیاں سے کریم اللہ، محمد و آل محمد دے صدقے انہاں کوں شرف قبولیت نصیب فرما۔ اللہم تقبل منا انک انت السمیع العلیم۔ پڑھو صلوات محمد و آل۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ملتا نہیں ہے کوئی، ملتا نہیں ہے کوئی سہارا یزید کو، ملتا نہیں ہے کوئی سہارا یزید کو، اس طرح کہ بی بی زینب نے اجاڑا یزید کو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خاتون جنگ کر نہیں سکتی، اس لیے قطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چل صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بر محمد و آل محمد صلوات۔ یا سریع الرضا، اغفر لمن لا یملک الا الدعاء۔ یا من اسمہ دواء و ذکرہ شفاء، صل علی محمد المکی المدنی الہاشمی القرشی الابطحی۔ صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ۔ حبیب الہ العالمین، نبی دی ذات تے صلوات۔ وعلی اخیہ و وزیرہ و ابن عمہ زینت المسجد والمنبر۔ قاتل احد والخیبر والبدر وبئر العلم والحنین ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدیٰ امیر المؤمنین علی صلوات دا بھائیوال۔ وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المظلومۃ المحرومۃ التی ذات الاحزان الطویلۃ فی المدۃ القلیلۃ المدفونۃ سرا والمغصوبۃ جہرا، المخفیۃ قبرا والمجہولۃ قدرا، سیدۃ نساء العالمین۔ اما بعد، قال الرحمن فی القرآن، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا زلزلت الارض زلزالہا، صلوات۔ میں تھوڑا جیہا ماحول واسطے کہ ماحول بݨ ونڄے، نوجوان تھوڑا جیہا وقفے واسطے جیڑھے ٻاہر ڳئے ودن، او ساݙے محترم دا مواعظ حسنہ توں مستفید ہو سڳن، خطاب ٹک کے آرام نال سݨ سڳن۔ او ماحول بݨاوݨ واسطے میں اے چند قرآن دیاں آیات تہاکوں سݨاوݨا چاہنداں۔ ذکر سارا قرآن دا چلدا پئے، قرآن و اہل بیت دا۔ بڑی نورانی محفل و مجلس بݨی ہوئی ہے۔ آخری پارہ سورہ زلزال، زلزال اور زلزلہ، اللہ نے اس لفظ کو اٹھ دفعہ اور بعض نے فرمایا چھ دفعہ ذکر کیتا ہے۔ ایک دفعہ زلزلۃ الساعۃ، قیامت کو آکھیا ڳیا زلزلۃ الساعۃ، زلزلے والی گھڑی، بڑی اوکھی گھڑی ہے، زلزلۃ الساعۃ۔ اور ایک دفعہ مومنین واسطے وزلزلوا زلزالا شدیدا، کہ اللہ نے مومناں کو آزمائے، ہلائے، جھنجھوڑائے، مصیبتاں چ مبتلا کیتا۔ ایندے واسطے وی لفظ ہے زلزال۔ اذا زلزلت الارض زلزالہا۔ ادب وی نال نال قرآن دا ݙیکھݨا ہے۔ کوئی شاعر سݨے تو آکھسی قافیہ ردیف تے پورا پیا آندا ہے۔ اذا زلزلت الارض زلزالہا، وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها۔ سمجھیندے ٻیٹھے وے؟ زلزالها، أثقالها، ما لها، يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها، يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم، فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة شرا يره۔ ݙیکھو، ہر لحاظ نال وزن برابر، ٹوٹل آیات اٹھ ہن۔ انہاں دا صرف ترجمہ۔ ہک ݙینہ آسی زمین کوں زلزلہ آوسی۔ پہلی آیت۔ اساں چپ رہوں، خاموش رہوں، پریشان تھیوں یا خوش تھیوں، او زلزلہ آوݨا ہے۔ میرے بزرگو، وطن دے شرفا، زلزلہ یقینی ہے، کیونکہ اللہ پیا۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، تے زمین اپݨے خزانے کڈھسی، جیڑھے چھپے ہوئے خزانے۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، تے انسان آکھسی، ایکوں کیا تھی ڳئے؟ يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا، زمین اپݨیاں خبراں کڈھسی۔ ہاں، زمین بڑیاں خبراں رکھی پئی ہے۔ ساݙی ماں ہے، فرمایا زمین تے تکبر نال نہ چلو، اکڑ کے نہ چلو، بلکہ جیڑھی ڳلی چ گزرے ویندے ہوو، ایویں گزرو کہ غیر وی ݙیکھے تاں آکھے، سبحان اللہ أَدَّبَهُ جعفر الصادق، کہ جا امام جعفر صادق دا غلام پیا ویندا ہے، جیکوں امام نے ایسا سوہݨا چلݨا سکھا چھوڑا۔ زمین تے کدی نہیں چلݨا، بلکہ آرام نال۔ عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ اللہ دے حقیقی بندے او ہوندن جیڑھے زمین تے نرمی نال، اکڑ کے نہیں ٹردے۔ یومئذ تحدث اخبارہا، اپݨا خبراں کڈھسی، ساݙے نیک اعمال بھی، برے اعمال بھی۔ اساں کتھائیں کتھائیں اے سوچیندے ہیں بھئی اساں تاں چھپ کے گناہ پئے کریندے ہیں۔ نہیں، ساݙے تلے ہک گواہ موجود ہے۔ او زمین ہے، گواہی ݙیسی۔ اگر اساں نیک عمل پئے کریندے ہیں، کوئی نہیں پیا ݙیہدا، کراماً کاتبین بھی لکھدے پئن، زمین بھی اپݨے اندر محفوظ کرے۔ ایں واسطے فرمایا، اگر نماز پڑھو، مسجد وچ ہک جا نہ پڑھو، بلکہ کونے کونے چ پڑھو، ہر جا پڑھو، تاکہ زمین دا ہر ٹکڑا گواہی ݙیوے جو اتھاں ہی علی والے سجدہ ݙتا۔ ہر جا تے، ہر جگہ تے پڑھو۔ بأن ربک اوحیٰ لہا۔ اچھا، او خبراں کیوں کڈھسی؟ اس واسطے جو اللہ اوکوں وحی کریسی۔ ہاں، نبیاں دے علاوہ بھی اللہ کافی چیزاں کوں وحی کیتی ہے۔ شہد دی مکھی کوں وحی کیتی، زمین کوں بھی وحی کریسی کہ ہݨ میرے بندیاں دے سارے اعمال اور چھپے ہوئے چیزاں کڈھ۔ پریشان تھی ڳئے۔ بس مک ڳئے، ݙو تاں آیتاں رہ ڳئے۔ بأن ربک اوحیٰ لہا یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم۔ ہݨ اللہ بکھرے ہوئے انساناں کوں جیڑھے قبراں اچ ستے پئے ہن، اٹھیسی بھئی اٹھو۔ کیوں؟ پروردگارا، بڑی سوہݨی نندر ستے پئے ہن، کیوں اٹھیندے ہو؟ فرمایا، لیروا اعمالہم، تاکہ اپݨا اعمال نامہ ݙیکھن۔ اعمال نامہ ݙیکھن اتنا اہم چیز ہے کہ اساں دنیا دے وچ کیا کریندے رہے ہیں، عقیدہ کیسا، عمل کیسا، 14 کوں منیا ہاسے یا کوئی نہ، تے 14 دی وی منی ہاسے یا کوئی نہ۔ عقیدہ ہی پچھا ویسی، عمل ہی پچھا ویسی، او سارا کجھ ریکارڈ ہوسی، لکھا ہویا ہوسی۔ لیروا اعمالہم۔ پروردگارا، تے کتنے اعمال لکھیسیں، تھوڑے یا زیادہ؟ جیڑھے بھاری بھاری ہوسن۔ اڳلی آیت وچ اللہ ݙسیا وے، او میں کیا ݙکھاوݨا چاہنداں؟ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ بھول اچ نہ رہویں، کوئی میں لمبے لمبے وݙے وݙے اعمال صرف نہیں ݙکھاوݨے، بلکہ تیں اے حضرت انسان اگر ذرہ بھر نیکی کیتی ہوسی، میں اوہی ݙکھیساں، ذرہ بھر برائی کیتی وی اوہی ݙکھیساں۔ بڑی آکھی، بڑی آکھی۔ ݙیکھو، پہلے خیر دا ذکر کیتا ہے اللہ نے۔ کیا کیتا ہے؟ اور خیر دا ذکر قرآن وچ 167 دفعہ کیتا ہے۔ کتنے دفعہ؟ اے اچھا رویہ ہا، مثبت رویہ ہا، مثبت عمل، مثبت سوچ، مثبت گفتگو اللہ کوں پسند ہے۔ 167 مرتبہ اللہ نے خیر دا ذکر کیتا ہے۔ 11 مقامات تے مال واسطے، پنج مقامات تے اپݨے واسطے۔ واللہ خیر الرازقین، واللہ خیر الوارثین، واللہ خیر الماکرین۔ اللہ بہترین رزق ݙیوݨ والا ہے، اللہ بہترین چالاں چلݨ والا ہے، اللہ تہاݙا بہترین وارث ہے۔ پنج دفعہ۔ اور 151 دفعہ کتھائیں ائمہ دے نال نال، جیسے خیر البریہ، بقیۃ اللہ فہو خیر لکم، امام زمانہ واسطے بھی لفظ خیر استعمال۔ خیر ہے، مومناں واسطے خیر ہے، زمین واسطے امام زمانہ دا وجود خیر ہے۔ اور شر، اچھا بات اے بھی ترتیب ݙیکھو خالق دی کہ نیکی دا اور نیک چیز دا ذکر پہلے کیتا تے بری چیز دا ذکر بعد وچ۔ بڑی سوہݨی قرآن دی ترتیب ہے۔ اگر پڑھو، ایندے نیڑے لڳو، ایندے ہم نشین بݨو، تو یقیناً جیویں قبلہ صاحب نے فرمیندے پئے ہن کہ تساں ہک ٻئی دنیا چ لڳے ویسو۔ فرمایا، صرف 29 دفعہ اللہ نے شر دا ذکر کیتا۔ خیر دا کتنے دفعہ؟ 167 دفعہ۔ اور شر دا کتنے دفعہ؟ صرف 29 دفعہ۔ جیندے وچ مصیبت دا معنی شامل ہے، برائی دا معنی شامل ہے، امتحان دا معنی بھی شامل ہے۔ لہذا اے مدرسے دا جلسہ ہے، اللہ تہاݙی اے نیاز قبول فرماوے۔ میرے بعد قبلہ صاحب موجود ہیں، بس کوئی اللہ نے ساکوں بڑیاں نعمتاں عطا کیتیاں، اپݨے ݙتے ہوئے خدا دیاں نعمتاں دے وچوں اپݨے مدارس دے وچ، مساجد دے وچ، اپݨی اولاد دے اُتے خرچ کرݨا چاہیدا ہے، کیونکہ اے فانی مال ہوندے، جیڑھے انتے ݙیندے وے، اللہ ایکوں بقا عطا کرے۔ ٹھیک ہے نا؟ تے اساں تاں کربلا والے دے مرید ہیں، جنہاں صرف مال نہیں ݙتا، پتر وی زکوٰۃ چ ݙے ݙتا۔ او تاں پیاری شے ہے نا جی۔ او پراݨے متقدمین نیک ذاکر آہدے رہندے ہن جو پتر دے پیر وچ کنڈا لڳے، پیو دے جگر وچ لڳدا ہے۔ اتنی پیاری شے۔ پتر ݙتے، بھرا ݙتے، اے ہݨ سݨدے پئے ہوئے جی، جناب عباس جیسے بھرا ݙتے، چھوٹے پتر ݙتے، وݙے پتر ݙتے۔ ݙو موقع تے اولاد پیاری ہوندی ہے، جوان ہووے پیاری ہوندی ہے، معصوم ہووے، جھولی چ ہووے پیاری ہوندی ہے۔ امام نے ݙوہائیں پتر ݙتے، جیڑھے جھولی چ ہن، او وی ݙتے، جیڑھے کڑیل جوان ہن، او وی ݙتے، بلکہ اپݨیاں دھیاں کوں وی او مصیبتاں تے مصائب تے آلام دے حوالے کر ݙتا کہ ونڄو، جیویں دین بچدا وے بچاؤ۔ بھاویں چادر ݙے کے بچے، بھاویں در ݙے کے بچے، بھاویں تماچے جھلا کے بچے۔ اجرکم علی اللہ۔ ہاں، اے تساں، تہاݙی اپݨی مرضی، جیویں تساں گریہ کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ میں تاں ناطق قرآن دا ذکر اونویں کھڑا پڑھدا۔ مختار دے سامݨے آئے نا، قبلہ صاحب ہوݨی ذکر کریندے پئے ہن جناب عباس دا۔ ہک ظالم آیا، آہدے کیڑھی قیامت سݙی آئی؟ آہدے میں ترائے تیر گھن ڳیا، بس اے ترائے تیر۔ ہک پڑھ ڳیا، ݙو میں تہاکوں سݨویندا، اگر آمادہ ٻیٹھے وے۔ میں ترائے تیر کربلا گھن ڳیا، تے میݙے تریہے تیر نشانے تے لڳے۔ اللہ اکبر۔ اے کون ہے؟ اے ظالم حرملہ ہے۔ مختار آہدے، ولا ݙسا کے کیتے؟ آہدے، ترائے تیر گھن ڳیا۔ کتھاں مارے نی ظالما؟ آہدے، پہلا تیر میں اس ویلے مارے جیڑھے عباس مشک بھری آندا۔ اجرکم علی اللہ، اجرکم۔ میں نشانہ مشک دا ڄمائے، لڳا جوان دی اکھ اچ۔ جݙاں اکھ اچ تیر لڳے، اوں ویلے جوان دے بازو کوئے نہ۔ اجرکم علی اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ اکبر۔ بڑا اوکھا لمحہ گزارے اہل بیت نے، جݙاں عباس کوں تیر لڳے، اس ویلے منظر بدل ڳئے۔ حسین دی کمر جھکی ہے، سکینہ توں جام ڈھٹھا ہے، چوٹ مستور دی چادر ڈھلی ہے، عباس توں زین ڈھلی ہے۔ اللہ اکبر۔ جناب معصومہ جتنے بچے ہیں، خالی جام زمین تے سٹ کے آہدن، ودھ پاݨی نہ منگسوں۔ اے پہلا تیر ہے۔ دوسرا تیر آہدے میں اس ویلے مارے جݙاں فوج مک ڳئی ہے، کمر جھک ڳئی ہے، پڳ دے پیش ڳل اچ ہے۔ ہک چھوٹا جیہاں بچہ حسین میرے ݙکھائے، سینے نال لا کے تے فوج دے سامݨے گھن آئے پاݨی کھاݨ۔ میکوں عمر ابن سعد نے آکھیا، تیر چلا۔ میں تیر چلاوݨ دا ارادہ کیتے، تیر ڈھہہ ڳئے۔ میں وت چلائے، تیر ڈھہہ ڳئے۔ میں وت چلائے، تیر ڈھہہ ڳئے۔ علماء اہل منبر ایویں نبھیندن ایں جملے کوں کہ عمر سعد آہدے، بہت بڑا تیر انداز ہے، ظالما کے تھی ڳئے؟ آہدے، توں دور کھڑا ہیں، توں اتھاں آ نا جتھاں میں ٻیٹھاں۔ اے سامݨے غریباں دی قنات ݙٹھی ہے؟ جݙاں میں تیر کوں چھک ݙیندا، ایندی ماء ہے یا بھیݨ ہے، آہدی ہے، جھل جھل مارے، اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ اجرکم علی اللہ، اجر، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ، جھل جھل مارے، اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ بس اتھائیں مکاواں چا، قبلہ صاحب کوں زیادہ تکلیف نہ ݙیواں۔ ہر ماء اپݨے بچے دی تھن چھڑویندی ہے مٹھیاں مٹھیاں چیزاں نال۔ ایویں ہے یا نہیں؟ شہد ڳلیسی، چینی ڳلیسی، مٹھی چیز نال ایندا نرم و نازک گلا جو ہے تے سوہݨی چیز پئی چھٹدی ہے۔ رباب دے پتر دی تھن کیویں چھٹی ہے؟ ترائے پھلا تیر، ترائے پھلا تیر جیڑھا زہر نال ٻجھا ہویا۔ اندازہ تلا، جیندا 18 سال دا موئے او چھاں تے ٻہندی ہئی، ٹھڈا پاݨی پیندی ہئی، جیندا 32 تے 34 سال دا موئے ام البنین او وی چھاں تے ٻہندی ہئی، ٹھڈا پاݨی پیندی ہئی، فروہ چھاں تے ٻہندی ہئی، ٹھڈا پاݨی پیندی ہئی۔ ایہو جئی تکلیف تاں ہئی، جب تئیں زندہ رہی ہے رباب، نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھڈا پاݨی۔ مرحبا، مرحبا، بسم اللہ، بسم اللہ، سینے تے ہتھ لا۔ بسم اللہ۔ مختار آہدا، کے کیتا ای، کے ہویا؟ بس ہک لفظ تے میں دعا پیا ݙیندا۔ اے آہدے میں تیر چلائے، تیر دا چلݨا ہا، ضرب من الاذن الی الاذن۔ ہݨ روایتاں ترائے ہن، تیر ہکو ہا، نوکاں ترائے ہن، روایتاں ترائے ہن۔ ضرب من الاذن الی الاذن، ضرب من الورید الی الورید۔ تریجھی روایت ہے، ہݨ پہلی دا ترجمہ کیا ہے؟ فرمایا، ہک کن توں ٻئے کن تئیں حسین دے ہتھاں تے ذبح تھی ہے۔ ݙوجھی روایت، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ تیݙے جھولیاں دی عمر دراز فرماوے۔ بڑی اوکھی اولاد ہوندی ہے، بڑی پیاری اولاد ہوندی ہے، تیکوں پتہ ہی کوئی نہیں۔ جیڑھی پردے اچ ٻیٹھی ہے، جیندا چھوٹا جیہا لال ہے، اوندے کولوں پچھ ݙیکھ۔ چائی ٻیٹھی ہے 6 مہینے دا لال، تھوڑا جیہاں پاݨی سامݨے گھدی ٻیٹھی ہے۔ ایویں پیالے چ بھت چا ٻݙیندی ہے، انگلیاں گھن ویندی ہے، پیار دے نال ٻچے دے ہونٹاں تے چا لیندی ہے، ٻچے دی پیاس بجھ ویندی ہے، ٻچہ مسکرا کے شکریہ ادا کریندے، آہدے میݙا شکریہ۔ ماں رو کے آہدی ہے، توں پی، رباب دا دستہ۔ مرحبا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، رب موسیٰ قبول فرماوے۔ اے ظالماں دے میں تیر چلائے، ترائے روایتاں موجود ہن۔ ذبح من الورید، ذبح من الأذن إلى الأذن، ہک کن توں ٻئے کن تئیں ذبح تھی ڳئے۔ ہݨ حسین دے ہتھاں تے ایویں تڑپے جیویں کٹھا ہویا پکھی تڑپدا ہے۔ ہݨ ݙوجھی روایت کیا ہے؟ ذبح من الورید إلى الورید، ہک رڳ توں ٻئی رڳ تئیں ذبح تھی ڳئے۔ ہݨ تریجھی روایت کیندی ہے؟ خود رباب دی روایت ہے۔ اصغر دی ماں آہدی ہے، أمثلك ينحر؟ اصغر، نحر تاں اٹھ تھیندے، اصغر تیں جیہے کوئی نحر تھیوݨ دے ݙا دے ہوندے۔ اصغر توں تے ٻولی وی نہ ٻول سڳدا۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کیڑھی محبت ہائی اصغر دی ماں دے نال۔ جݙاں ذبح تھی ڳئے اصغر، قبر بݨ ڳئی ہے، قبر بݨا کے حسین اٹھی کھڑا تھئے۔ جݙاں 11 دی، 12 دی صبح تھئی ہے، ہر کہیں اپݨے مقتول دا سر گھدا ہے۔ اس ویلے حرملہ کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے بھڄدا ہے۔ ابن اشعث آہدے کے تھی ڳئے، ہر کوئی آرام نال کھڑا ہے، توں بے چین ہے۔ آہدے میݙا مقتول نہیں لبھدا۔ ہر کوئی انعام گھنسی، میں کتھوں گھنساں؟ آہدے ایں چھکی جاہ تے ونڄو، نیزے مارو۔ ہݨ اس ویلے نیزے مریندے آہدے، نیزے مری۔ ہݨ توں وی دعا منگ، میں وی دعا منگداں۔ دھیاں ݙیہدیاں ویچن، بھیݨیں ݙیہدیاں ویچن، ماں ݙیہدی ویچے۔ ہتھ رکھو مان اللہ، بسم اللہ، بسم اللہ سے، بسم اللہ، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ۔ ماں ݙیہدی ٻیٹھی ہے، نیزے لڳدے آندے ہن، بظاہر تاں نیزے کربلا دی زمین تے پئے لڳدن، جے سچ پچھدا ہے، رباب دے جگر تے پئے لڳدے ہن۔ جݙاں ہک نیزے والے نیزہ چایا ہے، نیزہ ایویں برآمد نہیں ہویا، اصغر ایویں برآمد ہوئے جیویں سوئی اچ پھل بھریندے۔ او رباب ٹٻے تے جھڑ پئی ہے، آہدی ہے میݙی قسمت تے تیݙی وی قسمت۔ ایں ظالم نے ہک قاتل توں تلوار چھکی ہے، ایویں لہائے سی، سر زانو تے رکھیس، انہیں منہ کیتا جتھے رباب ٻیٹھی ہئی۔ آہدی ہے سجاد میݙا تریجھی وار۔